فرمایا، میں جیویں ٻیاں نبیاں رسولاں کوں بھیڄے، تہاکوں وی نم بھیڄا۔ فرمایا، جیویں میں موسیٰ کلیم کوں بھیڄے، تہاکوں وی نم بھیڄا۔ جیویں میں عیسیٰ علیہ السلام کوں بھیڄے، تہاکوں وی نم بھیڄا۔ قبلہ، عیسیٰ علیہ السلام توں ڳالھ یاد آئی اے، عیسیٰ علیہ السلام کیویں آئے؟ عیسیٰ علیہ السلام دی اماں ہے، ابا کائنی۔ موسیٰ کلیم اللہ دی اماں وی ہے، ابا وی ہے۔ ابراہیم علیہ السلام دی اماں وی ہے، ابا وی ہے۔ نوح علیہ السلام دی اماں وی ہے، ابا وی ہے۔ یحییٰ دی اماں وی ہے، ابا وی ہے۔ جتنے نبی ہن، رسول ہن، قبلہ، سارے دیاں اماں وی ہن، ابے وی ہن۔ لیکن عیسیٰ علیہ السلام اللہ دا او پاک نبی ہے جیندی اماں ہے، ابا کائے نہیں۔ قبلہ، بغیر ابے دے اللہ کریم عیسیٰ علیہ السلام کوں پیدا فرمائے۔ عیسیٰ نبی دی اماں، ذرا غور کرو، عیسیٰ نبی دی اماں جیڑھی پاک دامن بی بی ہئی، او قبلہ پردے دار بی بی ہئی، او عزت والی بی بی ہئی، او عظمت والی بی بی ہئی۔ اے بی بی ہک ݙینہہ کلی گھر ٻیٹھی ہئی، چار دیواری ہے، پاک بی بی ٻیٹھی ہئی۔ مالک الملک فرمائے، جبرائیل۔ آہدے، جی مولا۔ فرمایا، ونڄ میری بندی دے کول میرا سلام ݙے آ، میرا پیغام ہی ݙے آ۔ قبلہ، جبرائیل آئے، آ تے عرض کریندے، إن الله يقرئك السلام يا مريم۔ ایویں تھوڑا جیہا ذوق ٻیا مزید تے ودھاؤ، اچا لاؤ، سبحان اللہ۔ فرمایا، إن الله جبرائیل آیا تے، إن الله يقرئك السلام يا مريم۔ آہدے، بی بی، مالک الملک دا سلام ہووی۔ جݙاں جبرائیل قبلہ سلام ݙتے، اے پردے دار بی بی ہئی، جلدی نال ایویں بی بی چادر چا چائی اے، ایویں منہ تے ٻکل چا ماری اے، اکھیں چوں ہنجوں آئے، شرم و حیا دی پیکر بی بی ہئی۔ قبلہ، اکھیں چوں نیر آئے، بی بی رو تے آہدی اے، منہ جھکائی، شکل نس ݙٹھی۔ جبرائیل اڄ بشری لباس پا تے آئے۔ بی بی ݙیکھ تے آہدی اے، وے آوݨ والا، تیکوں خیال نہیں آیا میں پردے دار بی بی آں؟ اڄ تئیں میں کہیں غیر محرم دی صورت نہیں ݙٹھی، نہ کہیں غیر محرم میکوں ݙٹھا ہے۔ او توں کون ہے بغیر اجازت میرے ویڑھے وچ آوݨ والا؟ جبرائیل آہدے، بی بی، میں آپے نہیں آیا، میکوں مالک الملک بھیڄے۔ عمران خان صاحب، ذرا غور فرماؤ۔ بی بی، میں آپ نہیں آیا، میکوں مالک الملک بھیڄے، اوں رب العالمین بھیڄے۔ سیدہ آہدی اے، جبرائیل؟ آہدے، جی میں جبرائیل آں۔ بی بی، سلام چئی وداں، میں اوں رب دے پیغام چئی وداں۔ سیدہ آہدی اے، پیغام کیا ہے؟ جبرائیل آہدے، بی بی، پیغام تیݙے کول پتر دا چا تے آیا۔ رب فرمیندے، میں تیکوں پتر ݙیوݨے۔ جݙاں پتر دا لفظ آئے نہ آئے، قبلہ، سیدہ بی بی مریم دی اکھیں چوں نیر آئے، رو تے آہدی اے، وے جبرائیل آ، توں ڄاݨی ڄاݨ ایں، اڄاں میری شادی نہیں تھئی، میرا نکاح نہیں تھیا، میرا گھر والا نہیں بݨیا، بغیر پیو، بغیر شادی، بغیر نکاح۔ بعد پتر کیویں ڄم سڳدا ہے؟ جبرائیل آہدے، بی بی، بے شک ڄم نہیں سڳدا، لیکن جیڑھے رب میکوں تیݙے کول بھیڄے، اوندا مقام قل ہو اللہ احد۔ ایویں ہک واری ذرا سارے سر ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ فرمایا، قل ہو اللہ اللہ الصمد، لم يلد ولم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اصل ڳالھ سݨو، تہاݙے ذوق کوں ݙیکھ تے میکوں ہک ڳالھ یاد آئی ہے۔ آصف سݨویندا پیا ہا، ولا میں کوں روکے، تیکوں طریقہ نہ ہوسے، میں انہیں کوں سمجھیساں۔ ہک خان صاحب کوں قبلہ، خان، اے تاں عمران خان ہے نا، اے تاں ساݙے محمد اشرف خان دا بھانجا ہے نا، ماشاءاللہ۔ لیکن میں جیڑھے خان دی، اجیا، میں جیڑھے خان دی ڳالھ پیا کرنا، او پٹھان خان ہے۔ ہیں؟ اچھا، ہاں؟ اے دمانی پٹھان۔ اچھا، غور کر۔ او قبلہ پٹھان کوں پئے ڳئے پیسے ضرورت۔ اوں بندے کنے نہ منگے۔ اتاں منہ کر ݙتے، وہ یا خدا پاکا، آج مجھے 100 روپے دے دے۔ او پٹھان ہے نا، یا خدا پاکا مجھے 100 روپے دے دے۔ سارا ݙینہہ شودا ٻیٹھا رہیا، پیسے نہ ملے۔ بھاویں جو 11 مارچ ٻیٹھا ہوسی۔ ٻیٹھے ہو، ڳئے ہو۔ اچھا، پیسے نہ ملے۔ علامہ صاحب ݙوجھے ݙینہہ ولا ݙے، وہ یا خدا پاکا، وہ اگر 100 نہیں دیتا تو 50 دے دے۔ 50 چا ݙے۔ شودے کوں ول 50 ہی نہ ملے۔ ٻڈھڑا بندہ کمزور ہا، پیسے لوڑ ہوسنس۔ بھائی شریف صاحب ولا آہدے تریجھے ݙینہہ، وہ یا خدا پاکا، اگر 50 نہیں دیتا، چلو 25 دے دے، 25 دے دے۔ اور او چلی کھڑی اندھاری، ڈھٹھا جو سہی مونڈھا ونڄ پیا، منہ مٹی نال بھریج پیا۔ اتاں منہ کر تے آہدے، وہ یا خدا پاکا، اگر پیسہ نہیں دیتا نہ دے، دھکے تو نہ دے نا۔ پیسہ نہیں دیتا نہ دے، دھکے۔ تاں ڳالھ سݨو، ہک منٹ سئیں قاری اکرم صاحب، ہک منٹ میں پیا آہداں، اے پیسہ تہاݙی ملکیت ہے، تہاݙے اختیار اچ ہے، اینکوں جیڑھے پاسے مرضی خرچ کر۔ نعت خواناں کوں ݙے نہ ݙے، علماء کوں ݙے نہ ݙے، کہیں کوں ݙے نہ ݙے، اے پر داد تاں نہ پچا۔ اے تاں حق ہے نا سئیں۔ شریف بھائی، اچا چا آکھو سبحان اللہ۔ اچھا، ہݨ ڳالھ سݨو ذرا، توجہ کرو میں۔ اے سیدہ بی بی مریم آہدی ہے، آہدی ہے، جبرائیل، میری شادی کائنی، نکاح کائنی، پتر کیویں ڄم سڳدے؟ جبرائیل آہدے، بی بی، جیڑھے رب میکوں بھیڄے، او رب قادر قدیر، او مالک، رب چاہوے تاں بغیر خاوند، بغیر پیو دے پتر ݙے سڳدے۔ او قبلہ جبرائیل علیہ السلام نے آستین اچ پھوک ماری، اللہ دا پاک نبی عیسیٰ علیہ السلام بی بی دے پیٹ اچ آئے۔ ہݨ غور کرو، اماں دے جݙݨ شکم اچ آئے، ہک گھڑی لڳی ہے پھوک مرینے، ٻئی گھڑی لڳی ہے حمل ٹھہردے، تریجھی گھڑی وچ ولادت the time آئے۔ علماء فرمیندن جݙݨ ولادت the time آئے، او عزت والے، عظمت والے نبی دے غلامو ذرا میں ݙو ویکھو، جݙݨ ولادت the time آئے، شرم و حیا دی پیکر بی بی I, او غیرت مند بی بی I, پیو دی عزت رکھݨ والی بی بی I, ماں دی عزت رکھݨ والی بی بی I, او بھراویں دی عزت رکھݨ والی بی بی I. او ایݙی بی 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 نہ ہئی، تیکوں پیو دی عزت دا خیال کائنی، ماں دی عزت دا حیا کائنی، بھراویں دی عزت دا حیا کائنی۔ بی بی سوچیندی ہے، آہدی ہے، میں شرم و حیا دی پئی کراں، جے میں پتر ڄایا، وستی والا پچھسن مریم پتر کیݙوں چائی ہے؟ شادی نہیں تھئی، بغیر شادی دے پتر کیݙوں گھن آئی ہے؟ میں قبلہ توجہ فرماؤ، اے انہاں بیبیاں وچوں نہ ہئی جیڑھیاں پیو دیاں عزتاں داغدار کرین، جیڑھا برادری دے وچ جناب پیو ماں کوں منہ کڈھݨ جوڳا نہیں رکھینا، کواریاں تے ݙو ݙو ٻال تھئی ودن۔ اے شرم و حیا دی پیکر بی بی ہئی۔ بی بی سوچیندی ہے، جے میں پتر گھر ڄایا، وستی والا پچھسن میں کیا جواب ݙیساں؟ ایویں بی بی چادر چا چائی اے، قبلہ منہ تے ٻکل چا ماری اے، منہ لکائی ویندی ہئی، روندی ویندی ہئی، اکھیں چوں نیر وہندے ویندے ہن۔ مالک الملک منظر بیان فرمائے، اللہ دا قرآن اعلان کریندے، فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا۔ اللہ فرمیندے، نہ میں زمین اچ سمانا، نہ میں اسمان اچ سمانا۔ اللہ فرمیندے، نہ میں مشرق سمانا، نہ میں مغرب سمانا، نہ میں شمال جنوب سمانا۔ اللہ فرمیندے، جے میں سمانا، میں مومن دے دل اچ سمانا۔ تے جیندے دل اچ رب ہے، اوہ چا ٻولے۔ اللہ فرمیندے، جے میں سمانا، میں مومن دے دل اچ سمانا۔ اتھیں بابا بلھے شاہ رحمت اللہ علیہ، آپ دی ڳالھ یاد آندی ہے۔ آپ اللہ دے کامل ولی ہن۔ آپ ٻیٹھن، آپ دی خدمت دے اندر ہک مرید آئے، آہدے، بابا، اللہ دے بارے کجھ بیان کرو آ، اوندا ٹھکاݨا، اوندی منزل بارے کجھ ݙساؤ آ۔ تے بابا بلھے شاہ رحمت اللہ علیہ قصور دا جوان، آپ اپݨی زبان دے اندر، اپݨے انداز، اپݨے کلام دے اندر آپ فرمین، جے میں او جے میں اپݨے ٻاہر ڈھونڈاں۔ جے میں اپݨے ٻاہر ڈھونڈاں، میرے اندر کون سمانا۔ جے میں اپݨے اندر ڈھونڈاں، او جے میں اپݨے اندر ڈھونڈاں، پھر مقیدی جانا۔ آ فرمیندن، سب وچ توں ایں۔ وچ توں ایں، سب کجھ توں ایں، سب تیں دی خاص پہچاݨاں۔ آپ فرمیندن، میں وی توں ایں تے توں وی توں ایں، میں وی توں ایں تے توں وی توں ایں۔ اتھے کلھا کون نماݨاں۔ بہرحال نبی کریم علیہ السلام دے پیارے غلامو، غور فرماؤ۔ مالک الملک فرمایا، آدم، انہاں کوں ݙسا میݙے بارے، میں رب العالمین ہک ہاں۔ قبلہ غور فرماؤ، میں رب ہک ہاں۔ آدم علیہ السلام سݙے، فرمائے، ٻچہ توں اُرے آ، بیٹا توں اُرے آ، اے فلاں توں اُرے آ، فلاں توں اُرے آ۔ سارے قریب آئن، جی بابا کیا حکم ہے؟ فرمایا، میرا بیٹا، او میرے ٻچے ہو، میرے بیٹے ہو، اوں رب کوں ہک منو، اوں کوں وحدہ لا شریک منو، اوں کوں کہیں دا شریک نہ ٹھہراؤ۔ ٻچے، ہر بندے دا اپݨا ذہن ہوندے، اپݨا نصیب ہوندے، اپݨا مقدر ہوندے۔ قبلہ، ہر دا اپݨا ذہن ہوندے، اپݨی سوچ ہوندی ہے۔ علماء موجود ہن، پچھو علماء کنوں، کہیں منیا، کہیں آکھیا بابا توں جو آہدیں او رب کلھا ہے، وحدہ لا شریک ہے، کیا تیں اکھیں نال اونکوں ݙٹھے؟ آپ نے فرمایا، نا نا، میں ݙٹھا تاں کائنی، پر رب فرمیندے انہاں کوں ݙسا میݙے بارے، میݙی عظمت بیان کر، انہاں کوں میݙی شان دے بارے ݙسا، انہاں کوں آکھ میݙی عظمت، میݙا مقام۔ قل هو الله أحد۔ اللہ سلامت رکھے۔ مشہور ہے گھر دا پیر تے چلھ دا وٹا، ایویں ہوندا نا سئیں، یا الٹی ڳالھ ہے سئیں؟ تے ݙیکھو، بے شک تلواں پتر جوار دا، نہ کہیں کم دا نہ کار دا۔ تہاݙے وسیبی ہیں، تہاݙے علاقے دے ہیں، لیکن اپݨا وسیبی اپݨا سمجھ تے ہی نظر انداز نہ کیتا کر۔ ݙیکھو نا، اے عظمت شان، اے ساری اوں سوہݨے رب دی ہے۔ سو سارے میݙے محترم بزرگ ٻیٹھے ہو، تے اے تاں میݙے بھائی محترم جناب ماسٹر حاجی محمد بخش صاحب، انہاں میکوں حکم فرمائے، وگرنہ پچھو قاری اللہ بچائے صاحب کنوں، انہاں دے علاقے صاحبداد والے دے، او ارائیں برادری، ساݙا حافظ حق نواز ہے، ساݙا شاگرد ہے، اوندی ݙاݙی فوت تھئی ہے، اوندی قل خوانی آئی، میں اوݙے ونڄݨا، ماسٹر صاحب فرمائے، نہ، تساں ایݙے ہی آوݨے۔ بہرحال میں حاضری ٹھیک ہے، لیکن اے جو مہربانی فرماؤ، کجھ نہ کجھ تاں تساں ہی ٻولو۔ بھائی شریف، اینکوں چھوڑو، تساں ایݙے آؤ۔ فرمایا، قل هو الله أحد، الله، الله، الله الصمد۔ لم يلد ولم يولد، لم يلد ولم يولد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد۔ آدم علیہ السلام فرمائے، رب ہک ہے۔ او فرمیندے، میں اللہ، میں کلہا، میݙا کوئی ثانی نہیں، میݙا کوئی شریک نہیں۔ ٻچے آکھݨ لڳے، نا نا بابا، اساں ایویں نہیں منیندے، دلیل ݙے۔ آدم علیہ السلام عرض کیتی، اللہ، میݙے ٻچے، میݙی قوم ایویں نہیں منیندے، دلیل منگدن۔ آواز قدرت آئی، آدم، انہاں کوں آکھ صبر کرو، ہر کم دا کوئی نہ کوئی ٹائم ہوندے، حالی دلیل the time نہیں، جݙاں دلیل ݙیوݨ the time آسی، وقت آسی، انہاں کوں آکھ تہاکوں منگݨ دی لوڑ کوئی نہ پوسی، بن منگے میں خدا تہاکوں دلیل ݙیساں۔ غور کرنا، میں کہیا بابا ڳل سݨ، جے مقدر دے وچ پھیر کائے نہیں، اوئے پندھ مدینے دا ڈھیر کائے نہیں۔ جے مقدر دے وچ پھیر کائے نہیں، پندھ مدینے دا ڈھیر کائے نہیں۔ آپے ونڄاں، اوئے ونڄ نہیں سڳدا، جے سئیں سݙاوے تاں دیر کائے نہیں۔ بابا ڳل ٹھیک ہے، میں کہیا جے سئیں بلاوے تے دیر کوئی نہیں۔ تے ڳل سݨو مسلمانو، آخری بات ہے، ایمان تازہ کرو۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے بارے رب العالمین نے اپݨے بندیاں نوں، رسول دے غلاماں نوں اللہ نے فرما ݙتا، فرمایا، لوگو، اگر مینوں راضی کرنا چاہندے ہو، مینوں راضی کرنا چاہندے ہو، فرمایا، پھر میرے بوہے تے نہیں، میرے یار دے بوہے تے جاؤ، میرے یار دے بوہے تے جاؤ۔ اکو حدیث پاک، مدینۃ الرسول توں ٻاہر پنڈ وچ قبلہ پہاڑاں دے اندر نبی دا غلام رہندا پیا۔ سرکار دا دیوانہ ہے، ضعیف العمر ہے، ٻڈھڑا ہے۔ بابا جی غور کرنا، تہاݙے مطلب دی ڳل کرنا میں پیا، ٻڈھڑا بابا ہے۔ اک دن قرآن کریم دا ورقہ، قرآن کریم دا اوراق چکے، اوراق چکے نے قرآن کریم دے، اوہدے تے قرآن کریم دی آیت لکھی ہوئی ہے، ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك۔ میں پڑھیا، رونا شروع کر ݙتا۔ انہیں سمجھیا میں مجرم ہاں، میں گناہگار ہاں، لہذا مدینے جاواں، جا کے مدینے دے تاجدار کولوں معافی منگاں، رب توں معافی منگاں، نبی نوں گواہ بݨاواں، رب مینوں معاف کر دیوے۔ مسلمانو، روندیاں روندیاں مدینے وچ داخل ہو ڳیا۔ شام دا وقت ہے، اک دروازے تے آیا، دستک ݙتی، کوئی بندہ ٻاہر نہیں آیا۔ پھر دوسرے دروازے تے آیا، دستک ݙتی، کوئی ٻاہر نہیں آیا۔ تیسرے دروازے تے آیا، دستک ݙتی، اک جوان ٻاہر نکلیا، پچھیا، بابا کیویں آیا ہیں؟ غور کرنا، کیویں آیا ہیں؟ کتھوں آیا ہیں؟ شاکر بھی غور کرنا، کتھوں آیا ہیں؟ بابا رو کے کہݨ لڳا، میں پہاڑاں دے وچوں آیا ہاں، میں فلاں پنڈ دے رہݨ والا، میں نبی دا غلام ہاں، میں قرآن کریم دی آیت پڑھی، ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك، میں گناہ معاف کران واسطے آیا ہاں، میں نبی نوں گواہ بݨان واسطے آیا ہاں۔ مینوں نبی دے گھر دا پتہ نہیں، مینوں نبی دے گھر دا پتہ ݙس ݙے، یا مینوں نبی دے دروازے تے چھوڑ آ۔ اے جیندے توں پچھدا پیا، اوہدیاں اکھاں چوں آنسو جاری ہو ڳئے نے۔ متاں سمجھنا مولوی صاحب ایویں ڳل ہے، میں ہور ڳلاں جیہڑیاں کیتیاں نے، اوہدے حوالے میں، میری عادت ہی نہیں حوالے ݙیݨ دی۔ میں کہنا جنوں حوالے دی لوڑ ہوئے، او خود کتاباں پڑھ، او خود کتاباں پڑھ لوے، بلکہ میں اے آہنا چشتی صاحب، جنوں حوالے دی لوڑ ہوئے، خود اپݨی منجی تلے ڈانگ پھیر لوے، خود تلاش کر لوے۔ لیکن اس ڳل دا میں حوالہ ݙے رہیا ہاں، صاحب تفسیر مدارک والے نے پہلی جلد وچ نقل کیتا ہے اینوں، صاحب تفسیر ابن کثیر والے نے نقل کیتا ہے۔ غور کرنا، انہیں نقل کیتا ہے، میرے آقا علیہ السلام دا اک غلام جناب من روندا پیا، پچھدا ہے، مینوں نبی دے دروازے تے چھوڑ آ۔ جنوں پچھدا پیا، اوہدیاں اکھاں چ آنسوآں دیاں جھڑیاں لڳ ڳئیاں، روݨ لڳ پیا۔ غور کرنا، روݨ لڳ پیا۔ بابا پچھدا ہے، بچیا، توں کیوں رونا پیا؟ کہݨ لڳا، بابا، لڳدا ہے توں ناواقف پاک سئیں، تینوں پتہ کوئی نہیں۔ او ٻچہ، کس ڳل دا پتہ پیا پچھنا ایں، کس ڳل دا پتہ نہیں؟ او بابا، جیڑھے نبی دا توں پچھنا پیا، تن دن گزر ڳئے نے، مدینے دے تاجدار دنیا توں پردہ کر ڳئے نے۔ سرکار دا وصال باکمال ہو چکیا ہے، میرے نبی دنیا توں ظاہری پردہ کر ڳئے نے۔ آپ اپݨی قبر انور دے اندر آرام فرما نے، غور کرنا، قبر انور دے اندر آرام فرما نے۔ خدا دی قسم، بابے دیاں چیخاں نکل ڳئیاں، روݨ لڳ پیا، زار و قطار روندا پیا، دیوار نال سر ماردا پیا، رو رو کے کہݨ لڳا، ٻچیا چلو، نبی دا وصال ہو ڳیا ہے، مینوں پتہ نہیں، چلو انج کر، مینوں نبی دی تربت انور تے لے چل، مینوں نبی دی قبر انور تے لے چل۔ او جوانو، غور کرنا، نبی دی قبر انور تے لے چل۔ او جوان نال ٹریا، چلدیاں چلدیاں سوہݨے دی قبر انور تے آئے نے۔ نبی دی قبر انور تے آ کے انہیں میرے نبی دی خاک اطہر نوں چکیا ہے، خاک مبارک نوں چک کے سر وچ پایا، رو کے کہندا پیا، سوہݨیا، میں ہلاک ہو ڳیا ہوں، میں برباد ہو ڳیا ہوں، میں رل ڳیا ہوں، میں ہلاک ہو ڳیا ہوں۔ سوہݨیا، تہاݙے کول میں آیا ساں، گناہ معاف کراݨ واسطے حاضر ہویا ساں، لہذا میری بخشش نہیں ہوئی۔ شاکر بھائی غور کرنا، میری بخشش نہیں ہوئی۔ خدا دی عزت دی قسم ہے مسلمانو، نبی دے دیوانے ہو، شمع رسالت دے پروانے ہو، تہاݙے میرے نبی دے تن دن وصال توں بعد میرے نبی دی قبر انور وچوں آواز آئی، او میریا غلاما، فکر نہ کر، پریشان نہ ہو۔ لوح قلب تے لکھݨ والا جملہ ہے، غور کرنا، پریشان نہ ہو، فکر نہ کر، آݨا تیرا کم سی، بخشواݨا میرا کم ہے، جا، میں محمد گواہ ہاں، قد غفر لک، تیری بخشش ہو ڳئی۔ فرمایا، جا، تیری بخشش ہو ڳئی۔ ہائے ہائے۔ درود پاک پڑھ لو محبت۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید، حق فرید یا فرید۔ قبلہ غور کرنا۔ میرے آقا علیہ السلام دی قبر انور وچوں آواز آئی۔ فرمایا، میرے غلاما، فکر نہ کر، توں آ ڳئیں، جا، قد غفر لک، قد غفر لک، قد غفر لک، قد غفر لک۔ جا، میں محمد ضامن ہاں، تیری بخشش ہو ڳئی ہے۔ اس واسطے سنیو، نبی دے دیوانے ہو، میرا عقیدہ ایمان ہے، میرا دل آہندا ہے، میرا عقیدہ ایمان ہے، میری مسلک، میری جماعت دا عقیدہ ایمان ہے، میرے اکابرین دا عقیدہ ایمان ہے، میرے علماء دا عقیدہ ایمان ہے، خطباء دا عقیدہ ایمان ہے، ثنا خواناں دا عقیدہ ایمان ہے، میرا ایمان ہے، تہاݙا وی عقیدہ ایمان اے ہوئے۔ یہ نام کوئی کام، یہ نام کوئی کام اے بگڑنے نہیں دیتا، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، اے بگڑے تو بنا دیتا ہے نام محمد۔ بگڑے تو بنا دیتا ہے نام محمد۔ میرے برادران نے حکم فرمایا، فقیر جس حال وچ وی حاضر ہوئے، حاضری دا شرف حاصل ہوئے، خلاق عظیم فقیر دی حاضری نوں قبول فرمائے، خلاق عظیم آقا علیہ السلام دے ارشادات، فرمودات تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔